مقصد پیشا اے چیز سرا انچو کہ واجہ ریاض جان گوشگانا ساریا کہ وقت ءَ بگر کہ مئے مخلوق کستیں کاروبار حوالہ نہ سوچتا، ذہن نہ بوتا، پیش وقت بوتا، انچو کہ واجہ مثال دا۔ مالداری بوتا۔ مالداری بوتا یا مئے مکران بوتا، ڈگار بوتا، مچ کشتا ما کہ یک ضرورت بوتا، ہم چوتی وارتا، ہم چوتی دگہ ایکسپورٹ امپورٹ چیز نہ بوتا۔ او دگہ لاجسٹک سپورٹ نہ بوتا، کمیونیکیشن نہ بوتا۔ نو ہرچی کہ بوتا وتی ہمودا استعمال حد تک زرتگ انت۔ یا مالداری کتا، کسی ءَ دفعہ آن دفعہ زرتا، چیز وتی گزارہ کتا۔ بلے نو آہستہ آہستہ مخلوق است دیما روانے۔ ہمے وجہ کہ واجہ گوشگانا کہ است لائف ہم ٹپ بوگانے، مخلوق ضروریات بنگانا زیادہ بوتگاں، مردم مجبور ہیں کہ است کمو دیما اسٹیپ بائی اسٹیپ مردم کہ است وت دراہانا۔ جی، جی۔ انچو کہ واجہ گوشگانے کہ است واجہ جی وتی کاروبار گپ جا کہ پولینڈ، ایشا وغیرہ، چائنا، کوریا وغیرہ کہ است سپلائی کناں۔ پیش ما تصور نہ کتا کہ است خاران کہ است مردم پاد کناں تو آہاں کہ است پولینڈ تک سر بنت۔ بلے وقت و حالات انچو کہ است ضروریات دیما شتگاں و مردم کہ است مجبور بن سوچاں کہ ما کجا دست و پادی بجیں تاکہ ما در بیں۔ ہمے وڑا سماجی کارانی توکا کہ است مردم کہ یک بری کہ وتی ما بھی شروع ہوا کہ است کار چے، مخلوق واسطہ کار کتا کہ است ما ڈونر نہ بوتا، بلے رندا کہ است انچیں ادارانی توکا کار کتا، مختلف ادارانی توکا من کار کتا۔ آئی توکا باز فنڈنگ چیز بوتا، گڑا مئے واسطہ کار کنگ کمو آسودگ بوتا۔ جی، جی۔ او دگہ مئے ادارہ توکا یا مئے علاقان توکا یا گورنمنٹ نیمگا چوشیں اڑ و جنجال مئے کارانی توکا پیدا کنگ نہ بیت کہ ما گوشاں کہ ادا گرانیں، سرکار مارا کار کنگ نیلی، یا دگہ مئے سماج توکا انچیں مردم ہستاں کہ آ مئے واسطہ کستے پریشانی پیدا کناں۔ چوشیں چیز نیست، کسے کار کنگ لوٹی، باز وشیں پڑے، شریں پڑے، مردم کار کت کن و مخلوق خدمت وتی کت کن تو مردمان کسے اویرنس دات کت کن، اسکل ڈیولپمنٹ سرا۔ جی، جی۔ اگاں یکی کسی کار کنگانی کار کنگ لوٹی، اگاں اے کارا بکن اسکل ڈیولپمنٹ سرا، آ تو بعد مردم دگہ روزگار رسی۔ آئی اسکل ڈیولپمنٹ گوشنت، مطلب ہما چیز سلائی کڑھائی بھی بیتی یا دستکاری بھی بیتی یا چکن کاری بھی بیتی، ہرچی کہ مئے علاقے ہما ضروریات ہاں، یا کسی ٹیکنیشن بھی بیتے، اے سی شر بکن، فریج شر بکن، یا موٹر سائیکل پنچر بیگی، تو مخلوق ءَ اے نیمگا کسے راغب کنگ ءِ ضرورت نہیں۔ آہانا کسے مخلوق ءَ را کسے شعور دیگی کہ درستیں مخلوق کسے سرکاری ملازم بوت نہ کنن۔ انچو کہ بلوچستان سرپدے کہ بلوچستان انڈسٹری کسے نہ بوگ ءِ برابر ہیں۔ سب یا ڈسٹرکٹ، لسبیلہ ڈسٹرکٹ، آئی توکا اپچو کہ لہتے فیکٹری استاں، آئی بھی توکا نہ بوگ ءِ برابر ہیں۔ دگہ پورے بلوچستان کہ سرکاری ملازمت ہم نیست۔ سرکاری ملازمت چہ مردم نہ رسی تو انچو کہ واجہ کہ ما کسے شروع چہ وانتم ذہن بنائے کہ من کاروبار کیں۔ جی، جی۔ سرکاری ملازمت نہ سوچتا، چو کہ واجہ اے بھی مثال دا کہ یک ریڑی والے آ صبح روتے بیگا وتی لوگا کیتے 18 گریڈ افسر سے گیشتر، واقعی حقیقت ہے۔ بلے نو مئے مخلوق اے چیزا نہ سوچی، صرف ما ذہن داشتا بنائتا، ایجوکیشن پرپز مقصد کتا کہ صرف اور صرف ما ہمیں واسطہ وانا کہ مارا کستے نوکری برسی، مارا پیسہ برسی۔ انچو کہ واجہ وا پیسہ کسی لوٹی، چہ بلوچستان اللہ مالا مال کتا، معدنیات ہستیں۔ ادا ترا اچھی بلائیں بارڈر ہستیں کہ بلوچستان یک تی چمن شروع بی، تفتان کستیں، تی ماشکیل، تی پنجگور، گوادر، تربت، تو دا جیونی روتے۔ تا جیونی 1400 کلومیٹر تقریباً کم از کم بیتے۔ نو تئی گما افغانستان بھی بارڈر ملی، تئی گما ایران بارڈر ملی، تئی گما خلیج بارڈر ملی گے۔ کاروبار تو باز ہیں، بلے مئے مخلوق لوکل مردمانی رجحان نیست ہیں کاروبار نے، ڈنی مردم کاروبار کنگانا۔ تیلے کاروبار ہیں، دگہ بازیں کاروبار ہیں، بلے مردم کست مئے رجحان صرف اور صرف ہمیش کہ ما بوانا، مارا سرکاری ملازمت برسی۔ چاہے تنخواہ کرتے ہیں 70,000 کلدار بھی، 50,000 کلدار بھی، آئی خوش بھی، بلے یک دکانی نزوری، یک کارے نہ کن، چیزے نہ کن، بلکہ تو کا 2 لکھ 3 لکھ کلدار ہم کمانی۔ این مردمان کستے شعور دیگ لوٹی، مردمان کستے این نیمگا کستے وقت اور حالات کستے انچو چینج بوانا کہ مخلوق مردم این نیمگا وت کیت ہیں۔ کیت ہیں، ہاں، جی، باز جوان۔ جی شرف داریں اشکنوک و چاروکاں، لازم کاروبار، بزنس حوالہ گپ بوگا، بلوچستان وسائل حوالہ۔ تو اے حوالہ شعور و زانت ہم کمی ہستیں، پدا تئی ایکسپوجر ہچ نہ بوتا، ہچ جاگہ نیستگاں، تو دنیا نیستا، تو اے ہم معاملہ تو جاگہ ہستیں گو۔ تو بلے میزان میزان بزن دیمروی بوتا، چہ ساری بلوچ تو ہچ شعبہ توکا اوڑا نیستگاں، مرچی بلے ایکسپورٹ امپورٹ ہم کنگا، جرمنی و یورپ ہم ٹچ انگو، دگہ ملکاں گوں۔ تو ایشی چہ ظاہر بی کہ بازیں تبدیلی اتکا۔ ایجوکیشن ہمراہی ہے۔ اور ایجوکیشن ہے واقعی مقصد صرف یہ مبی، پرچہ کہ پبلک ملازمت ہے ہم کمی ہستیں، وتی جگہ نیستیں، ملک انچیں حالت انو جوڑ بوتگ کہ بلوچستان سرکاری ملازمت نہ بوگ برابر انت۔ تو درائیں مردم اے بنندن کہ مر ملازمت لازم بی، اے بوت نہ کن۔ تو ایشی چہ ظاہر بی کہ وتی اسپیشلائز، وتی پوٹینشل یا وتی صلاحیت قدرت نیمگے داتگیں نا، آہاں بچکاساں۔ و ہما وڑیں چیزے کہ وتی علاقہ مناسبت بوت کن تو آئیا بندات بکنن۔ جی واجہ نوابزادہ، انچو کہ پوٹینشل و صلاحیت و اے درائیں چیز چارگ کرزاں، چونکہ تو ساری ءَ گپ جا کہ سولر ءِ حوالہ کہ مئے کرا ہیٹ زیادہ ہے نا۔ تو اے لہتیں بنیادی نقطہ چی بوت کناں، یک مردمے اگر کاروبار کنگ لوٹی یا کارے پروجیکٹ اسٹارٹ کنگ لوٹی کہ لہتیں ترجیحات تو بہ بنت ایشی بابت ءَ۔ یکے منی ہمے سمجھ کہ یہ قدرتی نیمگا وت ہما شوق، ہما شعبہ گوں بہ بی گوں۔ دگہ چی بوت کناں؟ جی۔ صاحب، اول می پوائنٹ شما وت ہائی لائٹ کرتے۔ شوق۔ ہاں۔ نوں نا تو ضرورت انت۔ ضرورت۔ شیر جان صاحب بالکل صحیح گوشت کہ نوں نا ضرورت انت سر۔ جی۔ نوں نا دنیا کہ ہستیں نا سر، اے مہنگائی ءِ سلسلہ انکا مجبور۔ انکا مجبور کرتا مردمان کہ باید مردم چیزے نہ چیزے کارے بکن۔ پیشا مئی کنڈا سر یک چیزے مشہور ات کہ جی یک مردمے کار کنت، گسا کاری، 10 مردم ورنت۔ نوں نا آ والا حساب نہ منت واجہ۔ نوں نا مہنگائی انکا زیات بوتا کہ صاحب اگر 10 مردم انت تو کم از کم پنچ مردم تو کار بکن انت۔ ہاں، پر مردمانی ایوکا لاپ نہیں، مچاں نہ صاحب، ضرورت زیادہ بوتا۔ جی، لاپ نہیں صاحب، نوں نا ترا اگر تئی زاگا کوالٹی ایجوکیشن کنائینگی، آئی خاطر زر درکار ہے۔ ترا بیسک چیز کہ لائیولی ہڈ ءِ بیسک چیز انت کہ مثال اگر تئی گسے تا اے سی اے، پرچے گرمیں علاقہ دا، اکثریں علاقہ گرمیں نو، مثلاً اگر اے سی اے لگوک انت تو آیا بل اچھا خاصا کیت۔ تو پیسہ بیت تو اے سی اے جنے نا۔ یعنی دنیائی سہولت درا گو ہمیں اقتصاد اثر ٹچ انت۔ ایشی خاطرہ مین تو سر ہر چیز خاطر ریسرچ لوٹی واجہ۔ جی۔ باید آ وتی آ علاقہ کے تا کہ است، ہر علاقہ وتی پوٹینشل انت واجہ۔ جی، جی۔ مثال ما اگر مکران مثال بدین صاحب، مکران اوٹاں چہ مزنین پوٹینشل سر بارڈر انت، چو کہ واجہ شیر جان صاحب ہما نیمگا اشارہ کو۔ ایران گونا ٹریڈ، لیگل ٹریڈ ضروری نہیں سر۔ اچھا، لیگل ٹریڈ ہم سمجھن کہ باز مشکل انکار ہے نا۔ نہ صاحب، یہ بالکل مشکل نہیں۔ ترا یک کمپنی رجسٹر کنگ لوٹی، اگر تو وانوکیں مردمے تو نیٹ سر نشتے سر آیا تقریباً نیم گھنٹہ کے توت رجسٹر کرے نے۔ آن لائن ہر چیز بیت مروچی باندا صاحب، ان کا مشکل نیست۔ اور میں مخلوق ماشاءاللہ زانتم کم اے چیزاں۔ ایشی پد سر ترا لائسنس ءِ یک ریکوائرمنٹ ءِ است ات پیشا کہ جی ترا امپورٹ ایکسپورٹ ءِ لائسنس عام نونا ریکوائرڈ نہیں، نونا ترا یک چیمبر یا ممبر بیگ لوٹی۔ اچھا، چیمبر ماشاءاللہ شمی وت گوادر ءِ چیمبر ہے۔ ٹھیک ہے، شمی تربت چیمبر ہے۔ تو شما ہمودا یک رجسٹری وتی کنے نے اور شما سر بارڈر سرا یک ریسرچ کنے اول کہ جی تربت ءِ تا، گوادر ءِ تا، پسنی ءِ تا، اورماڑہ ءِ تا چی چیزے ریکوائرمنٹ ہے۔ جی، جی۔ کسانیں سطح ءِ سرا۔ تو آ داش سر تو امپورٹ کنے، چیزاں کارے، وت روے۔ ٹھیک ہے، ویزا ہم مسئلہ نہیں آ داچ۔ ٹھیک ہے، بارڈر انت کہ شما کراس ہم کنگ کنے، پدا مئی ہم زبان انت، زیادہ تر ایرانی سیستان بلوچستان ہم زبان انت۔ اکثر مئی مخلوقانی اے گندگ بوتا کہ سیال و عزیز و وارث ہستن آ نیمگا۔ تو اے دچ کہ سر آ وتی اسٹارٹ ءَ مکران ءِ ریجن ءَ من گپاں سر۔ جی، جی۔ ٹھیک ہے؟ مکران انچو رخشان کہ بارڈر ایریا۔ ہر جاگہ کہ بارڈر انت آدا۔ باقی آ کہ نونا کوئٹہ ءِ نزدیک انت، مثال من کلات ءِ مثال ءَ دی۔ تو کلات ءِ آجی بازار ءِ تا بچاریت کہ جی چے مئی نیڈ انت۔ روزمرہ انت۔ سبزی ئیگ انت، جی بورگ ئیگ انت، دگہ بسکٹ ئیگ انت، تو آ ادا ٹریڈ، لوکل ٹریڈ وتی اسٹارٹ بکن۔ جی، جی۔ اچھا، پدا سیکنڈ فیز ادا سر پروڈکشن۔ مطلب پروڈکشن فیکٹری، مطلب اے نہیں کہ جی تو 1000 ایکڑ سر یک فیکٹری بجن۔ جی۔ سر کاٹیج انڈسٹری، یک کمرگے تم جوڑ بی۔ مثال پفک انت، یک چپس ہے، شما جوڑ کنگ کنے اے چیزاں۔ اے سر یک باز واسٹ این فیلڈ ہے۔ سر تو ما اگر گپ بجن، مثال اول بیسک چیز ہے، پدا یک انگریزی مثال ہے، when there is a will, there is a way۔ اگر تئی تا خواہش است، تو سر آ کارا گڑا کنے۔ تو بیسک خواہش لوٹی نونا، اور نونا من سمجھین کہ اے مئی مجبوری انت، اما جی، ما اشی علاوہ مئی خیال مارا نونا چارہ نہیں سر۔ نونا مارا چارہ نہیں۔ باز جوان۔ جی شرفداریں اشکنوکاں، ما بلوچستان ءِ وسائل و بزنس و معاش و سماجی کارانی حوالہ گپ جنگ ءَ، تو اے حوالہ انچو کہ مستریں چیز و کمٹمنٹ انت، جذبہ انت، انچو کہ واجہ نوابزادہ گپ انت، تو لازم کمٹمنٹ بہ بی، ہما شعبہ کہ تو شما کار کن لوٹاں، ترا یک شوقی قدرتی بہ بی، تو لازمی انت کہ پرچہ شعبہ تی باز ہما نیمگ ترا شوقی، ہما نیمگ ہما کار اسٹارٹ بکن، ہر کار وتی اہمیت ارزشت است۔ تو اے بابت الما چارگ لوٹی، پرچہ کہ آ یک روچی کارے نہیں، آ پدا سالاں سال کارے۔ اگر تئی توکا وڑے جذبہ نے، آ وڑے ہمت نے، تو آ کارا پدا داشت نہ کنے۔ تو اے بابت الما وتی جند بکن شناس کنگی کہ تئی جند توکا چے وڑے صلاحیت است، و پدا وتی ہما علاقہ و میتگ و ہما جاگہ کہ کاروبار بندات کنگی، تو آودے ہوں حالات ہم جائزہ گرگی کہ کوان چیزے کجان جاگہ بہتات یا زیادی تی، کہ اودا تو آ کارا اسٹارٹ کت کنے، بندات کت کنے، تو اے بابت الما چارگ لوٹی۔ واجہ شیر جان، چونکہ سماجی حوالہ شمئے کارانی ادارہ باز کار ہاں، تو پیش زمانگا بازیں ڈونر بوتگاں کار کتا، بلے سرکار حوالہ شما پروجیکٹ اگاں گپتا چو آسانی ءَ گرگ بوتا، اے حوالہ، او دومی ایش کہ انٹرنیشنل ڈونرز آ چہ وڑیں اگاں کار ءِ کوالٹی ءَ گنداں سپورٹ کناں، آئی ءِ معیار چی ایں، اے بابت ءَ مئے شرپداراں سرپدی دے۔ سر، اے وڑیں کہ استیں، وھدے کہ تو کار کنگا نے، تو ہمیں کواں پڑیا بھی، ہیلتھ بھی، ایجوکیشن بھی، لائیولی ہڈ بھی، واش بھی، باقی ایگریکلچر ہیں، باز ادارہ کار کنگا نا۔ نو کجا ادارہ تئی ایکسپرٹیز است، جی، تئی جی۔ ہما ادارے کہ تو کار کنگا نے، آئی ایکسپرٹیز ہیں ڈونر۔ ہاں۔ اسپیشلی اگر تو ڈنی ڈونر نے گپا جنے، انٹرنیشنل ڈونر نے گپا جنے، آ تئی اسپیشل کوالٹی دا چاری، اسپیشلی چاری کہ تو ای فیلڈ چی چو کار کتا۔ جی۔ او تو ای کار کتا، کواں کواں پروجیکٹ کتا، آئی کستے ان پٹ چی بوتا اور آؤٹ پٹ چی بوتا۔ جی۔ تو چی جتا، تئی بدلہ چی رستا۔ جی۔ نو ای چیزاں چاراں، باقی میں لوکل اگر تو گپ جنے، ادا پاکستان گورنمنٹ ءِ گوما، ادا ہم کستیں گورنمنٹ ءِ چی پروجیکٹ استاں، کسی دنتے، نو میں کسی پروجیکٹ استاں، ما کار کنگا۔ بلوچستان گورنمنٹ ءِ تہ وفاق ءَ؟ نہ، مارا بلوچستان کستے۔ ہاں۔ میں BCIP میں کستے استے دا، بلوچستان کستے یک ادارے، ہیلتھ ڈپارٹمنٹ ءِ گوما کار کنتے۔ PMU ءِ۔ تو ہمائی تھرو ہما کار کنگا نا، آئی توکا کستیں آتی ہما ادارے کستیں کیپسٹی چاری، تئی توکا چچو کیپسٹی استے تو چچو کار کت کنے، ترا چچو کار دنتے ہما حسابا۔ اور دومی کستیں دگہ چی شنتے، مزنیں کستیں ہما ادارہ استاں، ڈنی ڈونر استاں، ڈنی ادارہ استاں۔ ہاں۔ آ ہم کستیں ایڈورٹائز کننتی وتی ما کارانی کستیں ما ای علاقہ توکا اس چیز سرا، مطلب، اے پڑا کار کنگ لوٹاں۔ تو آئی توکا وتی ہما، ما گوشاں کہ یک پروپوزل کس تو لکھے۔ جی۔ آئی تو لکھے، ہمائی حسابا آئی چارتی، وانتی، آئی سمجھا کار کت کہ واقعی کستے ہما وڑا من لوٹگانو، اے من شہ ہمی وڑا لکھتا، آ ہمی بنیاد ترا کستیں پروجیکٹ ایوارڈ کندنتے۔ جی، جی۔ او ایشی توکا کستیں دگہ من خیال جنجال واٹ نیست انت۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، مئے موضوع سرحال بلوچستان ءِ کاروبار و بزنس و معاش و سماجی کارانی حوالہ بوگا انت۔ تو اے حوالہ مطلب شی کہ کسے کار کنگ بلوٹی، یا ادارے جوڑ کنگ بلوٹی تو لازم انٹرنیشنل ڈونرز بواں یا سرکار بلوچستان بھی یا وفاق بھی تو آئی سپورٹ رسی اور لازم کمیونٹی توکا ہم آئی گیشیں سپورٹ رسی۔ واجہ بوت کہ مئے گڈی جست بی تو لس مردم اے مراگش ءَ چارگ ءَ ہاں، بزنس ءِ حوالہ ءَ تو آہاں گائیڈ لائن چے دات کنے، یک سر و سوج چے دات کنے، مئے شرپداراں کمو باز سرپدی بتے جی۔ تو واجہ ایشی بارہ کہ تا ما مہلوک ءَ مخاطب ہے تو۔ جی ہو۔ جی۔ ما سر مختصر نے گوشین کہ اے نونا دیما وقت باز سخت اچ سخت بیگ ءَ انت۔ جی ہاں۔ وقت گوزگ ءَ انت، وقت باز یک گران قدریں چیزے، ایشا وتی ضائع نہ کنیت۔ خاص کر من نوجوانان چو جوانان چے صاحب گزارش ءَ کنین کہ آ وتی وقت ءَ بہتر سے بہتر یوٹیلائز بکننت اور نوکریانی پشتا، چونکہ واجہ شیر جان صاحب ہم گوشت، واجہ دشتی صاحب ہم ہمیں کنڈا ڈاکٹر صاحب کہ واجہ نوکری نے، وتی وقت ءَ اے انتظار تا ضائع نہ کنیت۔ جی، جی۔ بلکہ ہمے چیز ءَ مروچی باندا صاحب ریسرچ کنگ باز آسان انت، کمپیوٹر ء موبائل ہر کس ء جیبا انت، است۔ ہمیشہ چہ شما وتارا ایجوکیٹ بکنیت، وتارا سرپدی بگریت کہ واجہ شما چے کار کرت کنیت وتی علاقہ گانی نسبت۔ جی، جی۔ اور کار نسبت من شمارا گوشی واجہ کار ہچ کار معیار نہیں واجہ۔ ہاں۔ منی خیالا بیکاری غٹاں چ مزنین معیار ہے۔ ہاں۔ کار میارے نے، چاہے کسان ریڈی جنگ میارے نے صاحب۔ ہاں۔ ہمیں شما بچارت مئی افغان مہاجرین براس ادا آتن، ریڈی آن چہ ارپتی بوتن۔ ہاں۔ تو آ کے بوتن ما شما ہم بیک کنن۔ لازم۔ اور یک گپے، یک انگریزی مثالے آئے من بلوچی تا ترجمہ کنین کہ صاحب روم یک روچ روم جوڑ نہ بو سر۔ ہاں۔ شا ٹائم لگی۔ ہاں۔ تو مہربانی کنیت شما وتی صبر و حوصلہ گانم زیات بکنیت، چونکہ من بلوچ ہوں، من ہما حساباں چہ گوستگن۔ آستے آستے صاحب، آستے آستے مروچی یک ریڈی دو بی، دو پنچ بین، پنچ 10 بی، باندا یک فیکٹری صورت آ بی۔ بالکل۔ تو مہربانی کنیت، ہمیں چیز، ہمیں سلسلہ، ہمیں کار، ہمیں اندان، ہمیں چیزاں سوچ بکنیت۔ جی، جی، باز جوان۔ جی، شرپداریں اشکنوک و چاروکاں، لازم ہمت، کوشش و حب و واہگ بی تو بازیں راہ و درے پچ بی۔ تو اے بابت باید بے روزگاری انچو گپ جا وت تکلیف دہ مسئلہ سماجی حوالہ ایشی شترشی کہ مردم چیزے ہوار بی گوں۔ کجام بھی کارا یہ دل لوٹی یا خواہش کتکاں یا یہ جذبہ ہستیں یا یہ شوق ہستیں تو ہمائی بندات بکن۔ و اے حوالہ مطلب چوشیں مشکلات وتی جاگہ، بلکہ بازیں مشکلات ہستاں، بلے اے چوشیں مشکلات نہ کہ آ چیز ممکن نہ یا بوت نہ کن۔ آ بوت کن، بلکہ تو جذبہ و کمٹمنٹ ءِ ضرورت ہے۔ شیرین صاحب، بازیں انچیں ورناہاں یا کہ مردماں کہ سماجی کار کہ لوٹاں، شما انچو وقت گون ءَ گوں سماجی صحت سرا کارا و تعلیم سرا، آہاں ورناہاں یا ہمے مہلوک ءَ تو چے سر و سوج کنے یا وتی تجربہ آں بابت ءَ شرپداراں سرپدی دے۔ ظاہر صاحب، مہربانی۔ مئے ورنا کستیں آ وھدی کہ ما کار اسٹارٹ کتہ، اے پڑا اتکگاں۔ جی۔ تو آ وھدی کستیں اے پڑ کستیں مخلوق ءَ ہچ ہمچی نہ بوتہ، جی واجہ۔ ہچ زیادہ نہ بوتہ۔ او کستیں مرچاں ماشاءاللہ کستیں مئے ورنا، مئے کستیں زالبول، ہاں۔ او مئے کستیں باقی سماجی ورکر یا کستیں مئے ہما پڑھا لکھائیں طبقہ کستیں، جی، جی۔ درست کستیں اے پڑا توکا کستیں آنی بہر استیں، آنی کنٹریبیوشن تو گوشے آ استیں۔ انو بازیں نوجوان استاں، حتیٰ کہ جنین آدم زالبول استاں، ہاں۔ اے پڑے توکا بازیں آہاں کستیں مختلف وتی شعبہ جوڑ کتگاں، مختلف پڑاں کار کنگانا۔ او من گوں وتی نوجواناں، چاہے آپ مردین یا جنین آدماں، یعنی بچک یا جنک کستیں، آہاں ہمے دزبندی کستیں، انچو کہ واجہ ریاض جان گوشگانا کستیں، ہرچی کسے یک روچے توکا، اولی روچے توکا کستیں، ہچ کاروباری یا یک چیزی، یک مردم انسانے کسے پیداک بی، ہاں۔ او یکی روچا کستیں بالغ نہ بی نا، جی۔ آئی واسطہ 20 30 سال لگیتے۔ ہاں۔ ہمے وڑا کاروبار بی بی، ہمے وڑا کسے اے پڑ بی بی، سماجی پڑ بی بی، تو مخلوق واسطہ کار کنگ لوٹے۔ گڑا آئی واسطہ کمو ہمت لوٹی، کمو شوق لوٹی، جذبہ لوٹی۔ ہاں۔ اے چیز انسان توکا بہ بنتیں، گڑا من گوشیں اے پڑے توکا ہچ چیز ناممکن نہ، آ اے پڑے توکا اتک کت کناں۔ او ماشاءاللہ باز مردم اتکا، بازیں علاقاں چہ اتکا۔ جی، جی۔ انچیں علاقہ بوتگاں پیشا بلوچستان کہ اودا کستیں این جی اوز کستیں شت کت نہ کتگاں۔ ہاں۔ آ علاقاں توکا آہانا کستیں کار کنگ اجازت نہ بوتا۔ آہانا جی۔ ہمے گوشگ بوتا کہ ڈنی ایجنٹ آں۔ جی۔ بلے مرچی بلوچستان درسیں ہما ڈسٹرکٹ استاں یا علاقہ استاں، اودا کستیں سماجی ادارہ کستیں ہرچی استاں مختلف اتکا کہ کار کنگانی۔ آ اودا کسے موجوداں کار کنگانا و شریں وڑیا کار کنگانا، مخلوق آہاں ساڑائینگانے و سرکار کسے آہاں کمک کنگانے، مدد کنگانے، علاقہ میر متبر کسے نوٹیبل استاں، آہاں سا مدد کنگانا۔ و کسے کار کنگ لوٹی، اگاں بلوٹیت، و من گوشیں کسے بادیں ہمت بکناں، بیاہاں اے پڑے توکا، وتی مخلوق خدمتا بکناں، وتی مخلوق ءَ رستے شعور بھی دیاں، پہ وانگ و زانگ ءِ بابت ءَ، پہ صحت ءِ حوالہ ءَ یا دگہ کستیں کاروبار ءِ حوالہ ءَ، تو ہمے وڑ است کستیں قوم دیما رونت۔ باز مہربانی، نوابزادہ تئی لک منت تو اتکے، شیر جان تو تئی باز باز مہربانی۔ جی شرپداراں، جذبہ و ہمت بھی بازیں راہ و درے پچ بھی، اے وڑ نیست کہ مردم چو مایوس دلپروش بھی و پریشان بھی، یا حالاتانی توکا ہم بازیں چیزی بوت کن۔ بلے شرط اش کہ ہما کارا گوں ترا حبے بی، شوقے بی، یا ہما سینئریں و کلانیں مردماں چہ تجربہ و آہانی زانتاں بی کہ مرچی پدا آن لائن موبائل ءِ دوریں، انٹرنیٹ ءِ دوریں، بازیں چیزی ترا وتی موبائل ءِ توکا یا لیپ ٹاپ ءِ توکا رست کنت، تو اے بابت ءَ اے سوشل میڈیا و انٹرنیٹ ءَ ہم فائدہ چست بکنے۔ شرپداراں گوں ہمے داکاں مروچیگیں دیوان ءِ کارمستر و سوجکار سید ذیشان احمد و مہماندار ڈاکٹر۔